ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھەممىلىرىنىڭ تۇتقان روزىلىرىنى ئاللا قوبۇل قىلسۇن. قىلغان دۇئالىرىنى ئاللا ئىجابەت قىلسۇن. مۇشۇ ئۇلۇغ ئاي، ئۇلۇغ كۈنلەرگە يەتكۈزگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانالار بولسۇن. بۈگۈنكى سۆزلىمەكچى بولغان دەرسىمىزنىڭ تېمىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ رامىزاندىكى ئىش ئىزلىرى. يەنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزاندا نېمە ئىش قىلاتتى؟ ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ رامىزاندىكى ئىبادەتلىرى دېگەن بۇ ھەقتە بولىدۇ. بىز ئۇلۇغ بىر كۈنلەردە، ئۇلۇغ بىر ئايدا، ئۇلۇغ بىر سائەتتە ياشاۋاتقان بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇشۇ ئاينى، مۇشۇ كۈنلەرنى، مۇشۇ سائەتلەرنى قانداق ئۆتكەزگەنلىكىنى بىلىش بىزگە نىسبەتەن بەك مۇھىم. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگىشىش دىنىمىزنىڭ يىلتىزى، ئىبادىتىمىزنىڭ مەقبۇل بولۇشىنىڭ ئاساسى. سۆزۈمگە كېلىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر ھەدىسىنى سۆزلەش بىلەن باشلايمەن. جابىر ئىبنى سەمۇرە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: صعد النبي صلى الله عليه وسلم المنبر فقال: آمين، آمين، آمين. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىنبەر ئۈستىگە چىقىپ، ئۈنلۈك ھالەتتە «ئامىن، ئامىن، ئامىن» دېدى. فلما نزل سئل عن ذلك. پەقەت مىنبەرگە چىققان ۋاقىتتا شۇ «ئامىننى» ئۈچ قېتىم دېدى، باشقا ھېچ گەپ قىلمىدى. شۇنىڭ بىلەن مىنبەردىن چۈشتى. ساھابىلار بۇنىڭدىن ئاجايىپ ھەيران قېلىپ، «يا رەسۇلاللا، بۇ سىلەر مىنبەرگە چىقتىلا، ئامىن، ئامىن، ئامىننى ئۈچ قېتىم دېدىلە، چۈشتىلە. بۇنىڭ سەۋەبى نېمە؟» دېگەن چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېدى: أتاني جبرائيل، ماڭا جىبرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلدى. فقال: رغم أنف امرئ أدرك رمضان فلم يغفر له. رامىزان ئېيىنى تېپىپ، يەنى رامىزان ئېيى بىلەن ئۇچرىشىپ، رامىزان ئېيى كېلىپ تۇرۇپ، ئۇنىڭ گۇناھى كەچۈرۈم قىلىنمىغان ئادەمنىڭ، ئادەم خار بولاپ كەتسۇن، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ ۋاقىتتا «ئامىن» دېگەن. جىبرائىل ئەلەيھىسسالام ئاشۇنداق دۇئانى قىلغان. يەنى رامىزان ئېيىغا كىردى. رامىزان ئېيىدا گۇناھى كەچۈرۈم بولمىغان ھالەتتە ئاي چىقىپ كەتتى. ئەزىز مۇسۇلمانلار، بۇ ئاي گۇناھ كەچۈرۈم بولۇنىدىغان ئاي. بۇ ئاي خاتالىقلار ئەپۇ قىلىنىدىغان ئاي. بۇ ئاي پاكلىنىدىغان ئاي. ئەمما ھەممەيلەنگە شۇنداقمۇ؟ ئەمەس. ھەممەيلەن بۇنىڭغا ئېرىشەلەمدۇ؟ ئېرىشەلمەيدۇ. جىبرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە شۇنداق دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام «ئامىن، ئامىن» دېدى. شۇنىڭ بىلەن جىبرائىل ئەلەيھىسسالام «ئامىن» دېگىن دېدى، مەنمۇ «ئامىن» دېدىم دەيدۇ. ئىككىنچىسى، ورغم أنف امرئ ذكرت عنده فلم يصل عليه. سەن، سېنىڭ ئىسمىڭ تىلغا ئېلىنىپ، سۆزلىنىپ، ئەمما ساڭا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېمىگەن ئادەم خار بولاپ كەتسۇن، ئۇنىڭ ئۈچۈن «ئامىن» دېگىن دېدى، مەن «ئامىن» دېدىم دەيدۇ. ھەزرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىسمى قانداق ۋاقىتتا دېيىلسە، سۆزلەنسە، بىز ئۇنى ئاڭلىغان ھامان «ئاللاھۇممە ساللى ئەلا» دېيىش، بۇ بىر سۈننەت، بۇ بىر ئىبادەت، بۇ بىر ئەدەپ. ئەمما بۇنى دېمەي بىخۇد ياشىغان كىشى خار بولاپ كەتسۇن دېدى. ئۈچىنچىسى، رغم أنف رجل أدرك والديه أو أحدهما فلم يغفر له. ئاتا-ئانىسى، ئىككىلا ئاتا-ئانىسى ياكى بىرسى بار ھالەتتە تېپىپ، ئۇنىڭ گۇناھى كەچۈرۈم قىلىنمىغان ئادەم خار بولاپ كەتسۇن دېگەن جىبرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. «ئامىن» دە دېدى، مەن «ئامىن» دېدىم دەيدۇ. يەنى ئاتا-ئانىسى بار، ئاتا-ئانا، ئەزىز مۇسۇلمانلار، بىزنىڭ گۇناھىمىزنىڭ كەچۈرۈم بولۇشىنىڭ سەۋەبى. يەنى ئاتا-ئانىغا قانداق مۇئامىلە قىلىش، ئاتا-ئانىغا قانداق خىزمەت قىلىش، بۇ گۇناھنىڭ كەچۈرۈم بولۇشىنىڭ سەۋەبى. بىز ئاتا-ئانىنى گۇناھىمىزنى كەچۈرۈم بولۇشنىڭ يولى قىلىشنىڭ ئورنىغا، ئەكسىچە ئۇنى ئاچچىقلىتىپ، ئۇنىڭغا ناچار مۇئامىلە قىلىپ، ئەسكى مۇئامىلە قىلىپ، قارغىشقا بولىدىغان گۇناھلىرىمىز قاتمۇقات ئاشىدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن بولاپ قېلىش خارلىقنىڭ سەۋەبى. مانا مۇشۇنداق ئادەم خار بولاپ كەتسۇن، ئامىن دېگىن دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئامىن دېگەن. دېمەك، ئەزىز مۇسۇلمانلار، بىز مانا مۇشۇنداق بىر قىممەتلىك، ئۇلۇغ بىر ئايدا. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق بىر ئايدا نېمە ئىش قىپتى دېسە، بىرىنچى، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئاينىڭ كەلگەنلىكىگە ئاجايىپ خوش بوپتۇ. شۇنداق خوش بوپتۇ. چۈنكى بۇ ئاي نېمەت ئىدى، كاتتا نېمەت ئىدى. ئاللاھنىڭ بىز مۇسۇلمانلارغا قىلغان ھەدىيەسى، سوۋغا سالىمى ئىدى. ئاللاھ تائالانىڭ ئالاھىدە مەرھەمەت ئىلتىپاتى ئىدى. مۇسۇلمان ئاللاھنىڭ قانداق بىر نېمىتى بىلەن ئۇچراشقان چاغدا، ئۇ مۇسۇلمان ئۇ نېمەتنى چوڭ بىلىشى كېرەك. مەسىلەن، بىر قاچا تاماقنى ئوبدان ئولتۇرۇپ يېيەلىسەك، تېتىغۇدەك تائامنى، بۇ ئاللاھنىڭ نېمىتى، بۇنى ناھايىتى چوڭ بىلىش لازىم. ئەتىگەندە ساق-سالامەت قوپالىساق، بۇ ئاللاھنىڭ نېمىتى، بۇنى ناھايىتى چوڭ بىلىشىمىز لازىم. بىر كۈن ساق-سالامەت ياشىيالىساق، بۇ ئاللاھنىڭ كاتتا نېمىتى، بۇ نېمەتلەرنى ناھايىتى قەدىرلەش لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ رامىزان كەلگەن چاغدا بەك خوش بولۇپ كېتەتتى. ھەتتا بۇ خۇشاللىقىنى ساھابىلارغىمۇ دەپ، ساھابىلارغىمۇ خوش خەۋەر بېرىپ، ئۇلارنىمۇ مۇشۇ ئاينىڭكى خۇشاللىقىدىن خوش بولۇشقا چاقىرتتى. ۋە دەيتتىكى، «ئاتاكۇم رامىزان شەھرۇن مۇبارەك» دەيتتى. سىلەرگە مۇبارەك رامىزان ئېيى كەلدى. پەرەزەللاھۇ ئەلەيكۇم سىيامەھ. ئاللا سىلەرگە بۇ ئاينىڭ روزىسىنى پەرز قىلدى. تۇفتەھۇ فىھى ئەبۋابۇس ساما. بۇ ئايدا ئاسماننىڭ ئىشىكلىرى ئېچىلىدۇ. يەنى جەننەتنىڭ ئىشىكلىرى ئېچىلىدۇ. ئاللا بىلەن مۇسۇلماننىڭ ئارىسى باغلىنىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن نېمە سورىسا، سورىغان نەرسىگە مۇسۇلمان ئېرىشىدۇ. دۇئاسىنىڭ ئىجابەت بولۇش ئارىسىدا بىر توسالغۇ قالمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بايان قىلغان. ئەزىز مۇسۇلمانلار، بۇ ئاي بىز بىلەن ئاسمان ئارىسىدا ئىشىك قالمايدىغان بىر ئاي. بۇ ئايدا ئاللا بىزگە يۈزلىنىدىغان ئاي. بۇ ئايدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە رەھمەتلىرىنى يامغۇردەك تۆكىدىغان ئاي. ۋە تۇغلەقۇ فىھى ئەبۋابۇل جەھىم. مانا بۇ ئايدا جەھەننەمنىڭ ئىشىكلىرى تاقىلىدۇ، دەيدۇ. يەنى بۇ ئاي ئاللانىڭ غەزىپىدىن ساقلىنىدىغان، ئاللانىڭ غەزىپىدىن يىراق تۇرىدىغان بىر ئاي. ۋە تۇغەللۇ فىھى مەرەدەتۇش شەيتان. بۇ ئايدا شەيتاننىڭ باش تۇڭلىرى، ئىنسان ئۆزىنى كونترول قىلالمايدىغان، يەنى ئىنساننى باشقۇرۇۋاتقان باش شەيتاننىڭ باش تۇڭلىرى باغلىنىدىغان بۇ ئاي بۇ. لىللاھى فىھى لەيلەتۇن خەيرۇن مىن ئەلفى شەھرىن. بۇ ئايدا 1000 ئايدىن ياخشى بىر كېچە بار دەيدۇ. ئەزىز مۇسۇلمانلار، 1000 ئاي 80 يىل. يەنى مۇشۇ كېچىنى تاپقان كىشى 80 يىل جىھاد قىلغان، قۇرئان ئوقۇغان، ناماز ئوقۇغان، روزا تۇتقان، يەنى ياخشىلىقنىڭ قاندىقى بولسۇن، ئاشۇ ياخشىلىقنىڭ ھەممىنى تاپقاننىڭ ساۋابىغا ئېرىشىدىغان بىر ئاي بۇ. مانا بۇ ئاي، مانا بۇ ئاي بىر يىللىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زېمىن ئۈستىدىكى ئىنسانلارنىڭ ئۆلۈش، تىرىلىش، كىمنىڭ باي، كىمنىڭ نامرات بولۇش دېگەندەك پۈتۈن ئىشلارنى تەقسىم قىلىدىغان ئاي بۇ. مەن ھۇرىمە خەيرەھا پەقەد ھۇرىمە. مانا بۇ ئاينىڭ ياخشىلىقىدىن مەھرۇم قالغان كىشى تامامى ياخشىلىقتىن مەھرۇم قالغان دېگەن. ئەزىز مۇسۇلمانلار، بىز 80 يىل ياشىشىمىز ناھايىتى تەس. ئەڭ ئۇزۇن ياشىغان ئادەم 80 يىل ياشىسا، نورمال ئادەم 60-70 يىل ياشايدۇ. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگە، يەنى سىلى بىزگە مۇشۇنداق 1000 ئايدىن ئەۋزەل، 80 يىلدىن ئەۋزەل بولغان بىر كېچىنى بېكىتكەن، ئورۇنلاشتۇرغان مۇشۇنداق مۇبارەك ئاي كەلدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ئاينى شۇنداق ئېلان قىپتى. دېمەك، بۇ ھەدىس مۇسۇلمانلارنى رامىزان ئايلىرى كەلگەندە رامىزان ئايلىرىنى تەبرىكلەشكە، رامىزان ئايلىرىنى ئالاھىدە قارشىلاشقا، رامىزان ئايىنى بايرام كۈنلىرىدەك كۈتۈۋېلىشكە بىزنى چاقىرىدۇ. ئەنە بىز ۋەتەندە رامىزان كەلسە، ئاران ئاشۇ كەلگىنىنى بىلىپ بىلمەي كېلىدىغان بولغاچقا، ياشاپ قالغاچقا، ناھايىتى نورمال ئۆتكەن بىلەن، ئەسلىدە بۇ رامىزان كەلگەن ۋاقىتلىرىدا مەيلى مەسچىتلەر، مەيلى ئۆيلەر، مەيلى كوچىلار، ھەر يەردە مانا بۇ ئاللاھنىڭ نېمىتىنىڭ كەلگەنلىكىنى بىز خۇرسەنلىكىمىزنى ئىپادىلەيدىغان بىر ۋاقىت. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزاننى مۇشۇنداق پائالىيەت بىلەن، يەنى مۇشۇ خۇشاللىقى بىلەن ئىپادىلەيتتى. ئۆزىدىلا ئەمەس، ساھابىلارغىمۇ دەپ تۇرۇپ، مۇنداق، مۇنداق، مۇنداق ئاي كەلدى، سىلەر ما ئاينىڭكى ياخشىلىقىدىن مەھرۇم قالماڭلار دەيتتى. ئەزىز مۇسۇلمانلار، بىز دەل مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى خوش قىلغان ۋە بۇ خۇشاللىقىنى ساھابىلارنىڭ ئارىسىدا يايغان مانا مۇشۇنداق ئۇلۇغ بىر ئايدا، بەرىكەتلىك بىر ئايدا تۇرۇپ تۇرۇپتىمىز. بىرىنچى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مانا بۇ ئاينى كۈتۈۋېلىش يولى بۇ. ئىككىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئاي كەلگەن چاغدا قىيامۇل لەيل، كېچىنى قىيام قىپتى، يەنى كۆپ ئۇخلىماي ئۆتكۈزەتتى. ئەزىز مۇسۇلمانلار، كېچىنى قىيام قىلىش پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋەزىپىسىنىڭ بىر قىسمى بولۇشى مۇمكىن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن قامە ئىمانەن ۋەھتىسابەن غۇفىرە لەھۇ ما تەقەددەمە مىن زەنبى. كىم مۇشۇ رامىزاننىڭ كېچىلىرىنى قىيام قىلسا، يەنى بۇ كېچىنى ئۇخلىماي قۇرئان ئوقۇپتۇ، ئاللاھقا دۇئا قىپتۇ، ناماز ئوقۇپتۇ، زىكىر تەسبىھ ئېيتىپتۇ، ئۆزئارا ئىمانلىشىپتۇ. مۇشۇنداق ھالەتتە ئۆتكەزسە، ئۇنىڭ ئىلگىرىكى گۇناھلىرى كەچۈرۈم قىلىنىدۇ دېگەن. قامە دېگەننىڭ مەنىسى ئۆرە تۇرسا دېگەن مەنىدە. يەنى تىك تۇرسا دېگەن مەنىدە. ئەزىز مۇسۇلمانلار، بىز ئۇنتۇغان مۇنداق بىر ئىسلام تەكلىپى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تۇنجى ۋەھىي ئوقۇ دېگەن بۇيرۇقنى قىلغاندىن كېيىن، ئىككىنچى ۋەھىي، ئىككىنچى بۇيرۇق، قۇم، ئورناڭدىن تۇرغىن، ئورناڭدىن تۇرغىن، فەئەنزىر، ئەمما مىللىتىڭنى، خەلقىڭنى ھىدايەتكە چاقىرغىن، زالالەتتىن ئاگاھلاندۇرغىن، ما مىللەتنى كۇپرى، شىركتىن قۇتۇلدۇرغىن، ما مىللەتنى ھەق ۋە ھىدايەتكە يېتەكلىگىن، ما مىللىتىڭنى توغرا يولغا باشلىغىن، ما ۋەزىپىنى ئۈستۈڭگە ئالغىن دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تۇنجى ۋەزىپىنى ئورنىدىن تۇرۇشقا بۇيرۇغان. دېمەك، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى بولۇش، ھەر ئىشىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يولىغا ئەگىشىدىغان كىشىلەر بولۇش سۈپىتىمىز بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋەزىپىسى ئاللاھنىڭ دىنىنى يەتكۈزۈش، ھەقنى ئۈستۈن قىلىش، باتىلنىڭ ساختىلىقىنى ئېچىش ۋە ئىنسانلارنى ئاللاھنىڭ غەيرىگە قۇل بولۇشتىن ئاللاھقا قۇل بولۇشقا چاقىرىش ئۈچۈن ئورنىدىن تۇرۇش بولغان بولسا، مانا بۇ ۋەزىپە سىلى بىزنىڭ ئۈستىدىمۇ بار. بىزگە ئوخشاش ئەۋلادلىرى تامامەن دىنسىزلاشتۇرۇلغان، ۋەتەن تۇپراقلىرى تامامەن ئىشغال قىلىنغان، ئىسلامىي كىملىكى پۈتۈنلەي يوق قىلىۋېتىلگەن، ئاتا-ئانىسى زۇلۇمنىڭ ئەڭ قاتتىقىدا ئىڭراۋاتقان مانا بۇ مۇسۇلمانلارمۇ قۇم، ئورنىڭىزدىن تۇرۇڭ، سىزنىڭ ئۇخلايدىغان، سىزنىڭ بىپەرۋا ئۆتىدىغان، سىزنىڭ خاتىرجەم ياشايدىغان، سىزنىڭ ئۆزىڭىزنىڭ ئىشلىرى بىلەنلا ئۆتەپ كېتىدىغان بىر ۋاقتىڭىز ئەمەس. سىز ئورنىڭىزدىن تۇرۇڭكى، ما داۋاڭىزنى تىك تۇرۇپ داۋا قىلىڭ دېگەن مانا بۇ بۇيرۇقنىڭ ئۈممىتى بىز، ئەزىز مۇسۇلمانلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ قۇم دېگەن مۇشۇ بۇيرۇقنى ئالغاندىن كېيىن، رەسۇلۇللا ئەلەيھىسسالام كېچىلىرىمۇ ئورنىدىن تۇراتتى. كۈندۈزلىرىمۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالام تىك تۇراتتى. ئويلاپ بېقىڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دەۋەتنى يەتكۈزۈش ئۈچۈن مەككىدە 13 يىل تاغ، باغ، ئۆي، چۆل، ھەر يەرگە كىرگەن بولسا، مەككىدە ئىمكان قالمىغان ۋاقتىدا مەدىنىگە يەنە بۇ ئورنىدىن تۇرغان پېتى مەدىنىگە يول ئالدى. مەدىنىدىمۇ 13 يىل رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھارمىدى، چارچىمىدى. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا، يا رەسۇلاللا، پۇتلىرىڭ ئىششىپ كەتتى، پېشانىلىرىڭ ئېغىر بولاپ كەتتى. سەن قىلغان بۇ تىرىشچانلىقنى ھېچبىر ئادەم قىلالمايدۇ. ئازراق ئارام ئالساڭ بولمامدۇ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئائىشە رەزىياللاھۇ ئەنھاغا، ئەي ئائىشە، ئاللا ماڭا ئورنۇڭدىن تۇر دېدى، ئەمما ئۇنىڭدىن كېيىنكى بىر بۇيرۇق كەلمىدى. راھەت ئال، ئارام ئال، توختا، نورمال ياشا دەيدىغان بىر بۇيرۇق كەلمىدى. مەن بىر ۋەزىپىلىك كىشىمەن، يەنى ئاللاھنىڭ رىسالىتىنى يەتكۈزۈۋاتقان ۋەزىپىلىك كىشىمەن. مۇشۇ ۋەزىپەمنى تا جان تەندىن ئايرىلغان قەدەر مۇشۇنداق غەيرەت بىلەن قىلىشىم لازىم دېگەن. ئەزىز مۇسۇلمانلار، بىز مانا بۈگۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاشۇ مىراسلىرىنى، ئاتا-ئانىلىرىمىزنىڭ مىراسلىرىنى، ئەجدادلىرىمىزنىڭ مىراسلىرىنى بىر-بىرلەپ، بىر-بىرلەپ، بىر-بىرلەپ يوق قىلىۋاتىمىز. ئۇنىڭدىن ئايرىلىۋاتىمىز. مانا بۇ قۇرئانى كەرىمدىكى تۇنجى بۇيرۇق ناماز ئوقۇ دېيىشتىنمۇ بۇرۇن قۇم دېگەن بۇيرۇقتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن قامە، ئاشۇ ۋەزىپىنى ئادا قىلىش ئۈچۈن جاينامازغا چىقىپ، قىبلىغا ئالدىنى قىلىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن روھ ۋە ئېنېرگىيە ئېلىپ، مۇشۇ يولىدا تىك مېڭىش ئۈچۈن ئورنىدىن تۇرغان بولسا، ئۇنىڭ گۇناھى كەچۈرۈم قىلىنىدۇ دېگەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزان كەلگەن چاغدا باشقا ۋاقىتتىنمۇ بەكرەك مانا مۇشۇنداق قىيامۇل لەيلىدە تۇرۇپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلارمۇ قىيامۇل لەيلىدە تۇرۇپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلىدىغان سۈننەتلىرى بۇ. بىز شۇنىڭ ئۈچۈن مانا بۈگۈن تىراۋىھ ئوقۇغىلى بۇ يەرگە كەلدۇق. بۇ نامازنىڭ مەقسىتى بۇ. يەنى بىز ئاللاھنىڭ ئالدىدا تىك تۇرغىنىمىزدەك ھەر زامان تىك تۇرۇشىمىز لازىم. تا ئۈستىمىزدىكى ۋەزىپىلىرىنى ئادا قىلغانغا قەدەر، تا مۇشۇ مەسئۇلىيەتنى ئورۇنلىغانغا قەدەر، ئەزىز مۇسۇلمانلار، بىزگە بوشاپ قالىدىغانغا، غەپلەتتە قالىدىغانغا ھېچ بىر ئىمكان يوق. چۈنكى بۇ قىيامەت كۈنى ئاللاھنىڭ ئالدىدا سوراق قىلىنىدىغان، ھېساب ئېلىنىدىغان بىر مەسىلە بۇ. دىندىن ھېساب ئېلىنىدۇ ئىنسان، ئىقتىسادىدىن ھېساب ئېلىنىدۇ ئىنسان، ئامانەتلىرىدىن ھېساب ئېلىنىدۇ ئىنسان. مانا بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ رامىزاننىڭ كېچىلىرىدە ئاشۇ قۇم دېگەن بۇيرۇقنىڭ تەلىپىگە ئاساسەن ھەتتا كېچىلىرىنىمۇ ئۆرە تۇرۇپ ناماز بىلەن ئاللاھقا باغلىناتتى. چۈنكى يول بەك يىراق، ئۇزۇن، دۈشمەن بەك كۈچلۈك، مۇساپە بەك ئۇزۇن. بۇ مۇساپىنى قاراڭلار، بىزنىڭ ئەجدادلىرىمىز 100 يىل، 150 يىلدىن بېرى ئىزچىل ئادا قىلىش ئۈچۈن تىرىشىپ كەلگۈلۈك، جان بېرىپ كەلگۈلۈك. ئەمما ھالا بۇ ئامانەتنى ئۇلار جېنىنى بېرىش بەدىلىگە بىزگە قويغان بولسا، ئەمما بىز بۇ ئامانەتلەرنى قانداق كەلگۈسى ئەۋلادلارغا يەتكۈزىمىز؟ بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بىزدىن ئالىدىغان ھېسابىغا باغلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ئاشۇ قۇم دېگەن بۇ بۇيرۇقنىڭ تەلىپى بىلەن رامىزاندىمۇ ئاشۇنداق قوپۇپتۇ. ئىككىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزان كەلگەن چاغدا ئىبادەتلەردە بەك تىرىشاتتى. يەنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەھۋالىنى كۆزەتكەن بىر مۇسۇلمان رامىزان بىلەن رامىزاندىن باشقا چاغدىكى ۋاقىتنى ئېنىق ئايرىيالايتتى. ھە، ما رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالاھىدە ما رامىزاندا باشقىچە تىرىشىپتۇ دەپ. چۈنكى رامىزان دېگىنىمىزدەك پۇرسەت ئېيى. رامىزان ئىنساننى ئۆزگەرتىدىغان ئاي. رامىزان ئىنسان تەربىيەلىنىدىغان ئاي. مەدرەسە رامىزانىيە. بىلىسىلەر، رامىزاندىن باشقا 11 ئاي خۇپتەمنى ئوقۇپ بولساق، خۇپتەمدىن كېيىن ئاساسەن ناماز ئوقۇيدىغىنىمىز بەك ئاز. رامىزاندىن باشقا 11 ئايدا بومداتنى ئوقۇيالىساق، بومداتتىن قوپۇپ تەھەججۇد ئوقۇيدىغانلار بەك ئاز. رامىزاندىن باشقا ۋاقىتتا قۇرئانى كەرىمنى قولىمىزغا ئېلىپ ئوقۇيالايدىغانلار بەك ئاز. رامىزانى كەرىمدىن باشقا چاغدا جاينامازغا چىقىپ ئاللاھقا يىغلايدىغان مۇسۇلمانلار بەك ئاز. چۈنكى ھەممىمىزنىڭ نېمە قىلساق قىلىپ دەردىمىز مەئىشەت دەردىدە. يەنى تۇرمۇشىمىزنى قانداق قىلىمىز؟ پۇلىمىزنى قانداق كۆپەيتىمىز؟ ئىقتىسادىمىزنى قانداق تەرەققىي قىلدۇرىمىز؟ مانا مۇشۇ غەمدە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ئايغا كەلگەن ۋاقىتتا ئالاھىدە تىرىشاتتى. ئەزىز مۇسۇلمانلار، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دەيدۇ، كان رسول الله يجتهد في رمضان ما لا يجتهد في غيره. پەيغەمبەر ئەلەيھىسسالام رامىزان ئېيىدا ئۇ ئايدىن باشقا ئايدا تىرىشقاندىن بەك تىرىشاتتى. بولۇپمۇ ئۇنىڭ ئاخىرقى ئونلىرىدا بەك تىرىشاتتى. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. يەنى ئۇنداق بولغاندا بۇ ئاي غەيرەت ئېيى، دەم ئېلىش ئېيى ئەمەس، ئۆرە تۇرۇش ئېيى، ئۇخلاش ئېيى ئەمەس. بۇ ئايدا ئاللاھقا يىغلاپ، قەلبلىرىمىزدىكى كىرلارنى تازىلاش ئېيى، يۇيۇش ئېيى، كىرلاشتۇرىدىغان ئاي ئەمەس. بۇ ئايدا تىللىرىمىزنى غەيۋەتتىن، شىكايەتتىن ساقلايدىغان ئاي. يەنى خۇددى بىر ئىشقا قاتتىق ئالدىرىغاندەك، شۇنداق قالسا، ياتقان يەردە ئازادە راھەت ئولتۇرۇپ كېتىدىغان، پاراڭلىشىدىغان يەردە ئازادە راھەت پاراڭلىشىپ كېتىدىغان، بازارلىرىدا، دۇكانلىرىدا ئازادە دۇكانلىرىنى ئېچىپ، بازارلىرىدا قىلىپ كېتىدىغان بۇ ئاي ئەمەس. خۇددى بىر نەرسە ئۆتەپ كەتكىلى قوپقاندەك مۇشۇنداق تىرىشىدىغان ئاي. چۈنكى بۇ، ئەزىز مۇسۇلمانلار، 11 يىلدا بىر قېتىم كېلىدىغان ئاي. ئۈچىنچىسى، كەسرەتۇ قىرائەتىل قۇرئان. قۇرئانى كەرىمنى ئەڭ كۆپ ئوقۇيتتى. ھەممىڭلار بىلىسىلەر، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دائىم قۇرئان ئوقۇيدىغان زات. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى قۇرئانسىز ئۆتەپ باققان ئەمەس. بىر كۈن، بىر كېچە قۇرئانسىز ئۆتەپ باققان ئەمەس. رەسۇلۇللا ھەر زامان كېچىلىرى جاينامازلىرىنى ياش بىلەن ھۆل قىلاتتى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر زامان قۇرئانى كەرىمنىڭ ئاۋازى بىلەن ئەتراپىنى مۇڭلاندۇراتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەھەججۇد نامازلىرىدا، ئاخشام نامازلىرىدا ھەر ۋاقىت قۇرئان ئوقۇيتتى. ئەمما رامىزاندا ئۇنىڭدىن باشقىچە ئوقۇيتتى. ئەمدى قۇرئان ئوقۇيتتى دېسەك، قۇرئانى كەرىم تىلاۋەت قىلىدىغان كىتاب ئەمەس. تىلاۋەت قىلىدىغان كىتاب ئەمەس دېگەن تىلاۋەتلا قىلىپ قويىدىغان كىتاب ئەمەس. قۇرئاننى كۆرگەن ھەر بىر مۇسۇلمان بىر دەۋلەتنى كۆرۈش لازىم. قۇرئانى كەرىمنى كۆرگەن ھەر بىر مۇسۇلمان ھايات دۇستۇرىنى، قانۇنىنى كۆرۈش لازىم. قۇرئانى كەرىمنى كۆرگەن ھەر بىر مۇسۇلمان بەختلىك جەمئىيەتنىڭ نىزامىنى كۆرۈش لازىم. قۇرئانى كەرىمنى كۆرگەن ھەر بىر مۇسۇلمان ھالال ھارامنىڭ خەرىتىسىنى كۆرۈش لازىم. قۇرئانى كەرىمنى كۆرگەن ھەر بىر مۇسۇلمان روھنى پاكلايدىغان شىپالىق زەمزەم سۈيىنى، دورىسىنى كۆرۈش لازىم. قۇرئانى كەرىمنى كۆرگەن ھەر بىر مۇسۇلمان گۈزەل ئەخلاقنى كۆرۈش لازىم، ئەزىز مۇسۇلمانلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر يىلى رامىزاندا جىبرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن قۇرئانى كەرىمنى بىر قېتىم مۇزاكىرە قىلىشاتتى. ئەڭ ئاخىرقى يىلى ئىككى قېتىم مۇزاكىرە قىلىشقان. دېمەك، مۇزاكىرە قىلىشاتتى دېگەن نېمە دېسەڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قۇرئانى كەرىمنى بىر قېتىم ھاياتىدا مەن بۇنىڭدىن ئەمەل قىلالمىغان يەر قالدىمۇ؟ ياكى ئەمەل قىلىشتا بوشاقلىق قىلغان يەر قالدىمۇ؟ مانا بۇنىڭ ھېسابىنى قىلاتتى. ئەزىز مۇسۇلمانلار، قۇرئانى كەرىمنى ئوقۇش ئاسان، ئەمما بىزگە نىسبەتەن ھەقىقەتەن زور. چۈنكى بىزمۇ يىللار مۇشۇ رامىزان كەلمىسە قۇرئاننى قولىمىزغا ئالالمايدىغان بولۇپ قالغانلىق ئالدىراشچىلىقتا. لېكىن قۇرئانى كەرىم ئوقۇش ئۈچۈنلام چۈشۈرۈلگەن، يادلاش ئۈچۈنلام چۈشۈرۈلگەن كىتاب ئەمەس. قۇرئانى كەرىم ئەمەل قىلىش ئۈچۈن چۈشۈرۈلگەن كىتاب. قۇرئان بىر دەۋلەت. قۇرئاننى كۆرۈپ ئىسلامىي دەۋلەت يوق بولغىنىنى، قۇرئانى كەرىمنى كۆرۈپ ئىسلامىي جەمئىيەت يوق بولغىنىنى، قۇرئانى كەرىمنى كۆرۈپ جەمئىيەتلەرنىڭ ئىقتىساد تۈزۈمىنىڭ جازانە بىلەن توشۇپ كەتكەنلىكىنى، قۇرئانى كەرىمنى كۆرۈپ بۇزۇلغان ئەخلاق بىلەن بۇزۇلۇپ كەتكەن جەمئىيەتلەرنى كۆرگەن چېغىمىزدا، مانا بىز قۇرئانى كەرىمنى زايە قىلىۋېتىپتىمىز. مانا بۇ قۇرئانى كەرىمنىڭ روھىنى ئۆلتۈرۈپتىمىز. مانا بۇ قۇرئانى كەرىمنىڭ نۇرىنى ئۆچۈرۈپتىمىز. مانا بۇ قۇرئانى كەرىم بىزنىڭ ئالدىمىزدا دەپسەندە بولاپ كېتىپتۇ. قىيامەت كۈنى بىز قۇرئانى كەرىمگە قانداق ئەمەل قىلدىڭ دېگەندە نېمە دەيمىز دەپ بۇنى ئويلىشىمىز لازىم، ئەزىز مۇسۇلمانلار. ئەمدى بىز مۇسۇلمانلارغا مانا مۇشۇ ئايدا قۇرئانى كەرىمنى لەپزىنى ئوقۇش بىلەن بىللە مەنىسىنى ئوقۇش ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر زامان قانداق قىلدى؟ بۇ قۇرئانى كەرىمنىڭ مەنىلىرىنى بىزگە تەرجىمە قىلىپ بەرگەن، تەرجىمە قىلغان ئۇستازلىرىنى چىقىرىپ، مەيلى مۇھەممەد سالىھ قاراجىم بولسۇن، ئۇنىڭ تەرجىمىسى بار. زېرىپ قاراجىم دەيمىز، ئۇنىڭ تەرجىمىسى بار. تەپسىر ئىبنى كەسىر دەيمىز، ئۇنىڭ تەرجىمىسى بار، يەنە تەرجىمە قىلىنغان. تەپسىر جەۋھەرلىرى دەپ ئۇ بىر تەپسىرلەر چىقتى. ئۇنىڭدىن باشقا تەپسىرۇل بايان، ئون نەچچە تەپسىر بار ھازىر. ئەمما بىز بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن شۇ تەپسىرلەرنى باشتىن ئاياغقا قەدەر بىر قېتىم، ھە، بۇ ئاللانىڭ كالامىنىڭ سۆزى ئىكەن، ئاللانىڭ كالامىنىڭ شەرھىسى ئىكەن، بايانى ئىكەن، ئاللا قىيامەت كۈنى مۇشۇ كىتابىمنىڭ مەنىسىنى بىلىپ ئوقۇغانمۇ دېسە، نېمە دەپ جاۋاب بېرەمەن دېگەن مۇشۇ بىر سوئال ئۈچۈن بولسىمۇ، باشتىن ما باشقا ئوقۇپ باقتۇقمۇ؟ بۇنىڭ ھېسابىنى قىلىشىمىز لازىم، ئەزىز مۇسۇلمانلار. بىز قۇرئاننى ئىندىن-مىڭغا بىر قېتىم ئوقۇش بىلەن پۈتمەيدۇ بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 23 يىلدا قۇرئان قۇرۇلۇشىنى تاماملىدى. ساھابىلار قۇرئان قۇرۇلۇشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن دۇنيانىڭ ھەر يېرىگە يايدى. ئويلاپ بېقىڭلار. مانا بۇ قۇرئان مۇشۇنداق قۇرئان. شۇڭا قۇرئانى كەرىمنى پەيغەمبىرىم ئەڭ كۆپ ئوقۇيتتى دېگىنى مەنالىرىغا ئۆزىنى توغرىلاپ تۇرۇپ، قۇرئان ئەينەكلىرىدە ئۆزىنى كۆزىتىپ تۇرۇپ. ئەمدى بۈگۈن مەسىلەن مۇشۇ رامىزاندىمۇ تىراۋە ئوقۇيمىز، تىراۋىدىن كېيىن تەبلىغلەر بولىدۇ، نەسىھەتلەر بولىدۇ. دەل مۇشۇ قۇرئاننىڭ روھى بۇ. قۇرئاننىڭ روھى بۇ. مانا مۇشۇنداق قۇرئانى كەرىم بىلەن بىز باغلىنىدىغان روھ بۇ. تۆتىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام رامىزاندا ئەڭ سېخىي بولاپ كېتەتتى، ئەزىز مۇسۇلمانلار. سېخىيلىق دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قولىدىكى بار يوقنى ھەممىنى بېرىۋېتەتتى دېيىشىمىز مۇمكىن. توغرا. رەسۇلۇللا ئەلەيھىسسالام رامىزان كەلگەن چاغدا خۇددى تۈگەپ كېتىشتىن قورقمايدىغان ئادەم بەرگەندەك بېرىۋېتەتتى. رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئەتە ئۈچۈن ھېچ نەرسىنى ئويلىماي ھەممىنى بېرىۋېتەتتى. چۈنكى ما ئايدا بىر ياخشىلىق 10، 70، 700گە قەدەر ساۋابى كۆپىيىدىغان ئاي. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، كان رسول الله أجود الناس. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ سېخىي ئىدى دەيدۇ. ئەڭ سېخىي ئىدى. وكان أجود ما يكون في رمضان. ئەمما رامىزانغا كەلگەن چاغدا، رامىزاندا ئۇنىڭدىنمۇ بەك سېخىي بولاپ كېتەتتى دەيدۇ. ئەزىز مۇسۇلمانلار، بىز بۈگۈن سېخىيلىقنى، بۈگۈن سەدىقە قىلىشنى بايلىققا قويۇپ قويۇۋاتىمىز. سېخىيلىق، سەدىقە قىلىش باينىڭلا ئىشى ئەمەس. ھەر بىر مۇسۇلمان ئاز بولسۇن، كۆپ بولسۇن، ھەر كۈنى ئەڭ ئاددىيسى 10 لىرادىن، ھەتتا زاكات ئالىدىغان، زاكات يەيدىغانلىمۇ ئەپ تۇرۇپ، يەنە بېرىشنىمۇ ئۆگىنىش لازىم. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ روھى مۇشۇنداق سەدىقە بېرىش بىلەنلا سېخىيمىدى دېسەڭلار، ياق. رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ روھى ئۆزىنى ئاللاھ يولىدا بېغىشلاشتا ئەڭ سېخىي ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاقتىنى تامامەن ئاللاھنىڭ دىنىنىڭ خىزمىتى ئۈچۈن بېغىشلىغان ئىدى. مەككە ھاياتىغا قاراڭلار. مەدىنە ھاياتىغا قاراڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام تامامەن مانا سېخىي ئىدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالام جېنىنى ئاللاھ يولىدا پىدا قىلىش ئۈچۈن سېخىي ئىدى. دائىم جەڭنىڭ ئالدىدا ماڭاتتى. جەڭنىڭ ئەڭ قىيىن ۋاقىتلىرىدا قاققان قوزۇقتەك تۇراتتى. ھەتتا ھەر ساھابىلار، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدەك، ھەر ساھابىلار قېچىپ كەتكەن چاغدا پەيغەمبەر تىك تۇرۇپ، مەيداندا ئۆزىنىڭ ئۆرنىكىنى كۆرسەتكەن ئىدى. مانا بۇنداق سېخىي ئىدى. دېمەك، ئەزىز مۇسۇلمانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگەشكەن ھەر بىر مۇسۇلمان ئۆزىنى ئاللاھ يولىدا بېغىشلاش، ۋاقتىنى ئاللاھ يولىدا بېغىشلاش، مېلىنى ئاللاھ يولىدا بېغىشلاش، مانا بۇ روھىنى دائىم ئۆزىدە يېتىلدۈرۈش لازىم. چۈنكى قۇرئانى كەرىمدە، إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. ئاللاھ مۇئمىنلەردىن ئۇلارنىڭ جېنىنى، مېلىنى، جەننەتنى بېرىش بەدىلىگە سېتىپ ئالدى دەيدۇ. بۇ يەردە بىر سودا بار. ئاللاھ بىلەن ھەر بىر مۇئمىننىڭ ئالدىدا بىر سودا بار. ئۇ سودىدا ئاللاھ جاننى، مالنى بىزدىن خېرىدار بولغان. سىلىنىڭ جېنىڭلىغا، مېلىڭلىغا مەن خېرىدار. ئەمما سىلى بۇ جاننى، بۇ مالنى بازارغا تاشلاڭلار. سىلە بۇ جاننىڭ، مالنىڭ بەدىلىگە ئىزدەۋاتقان جەننەت بولىدۇ دەپ، ئاللاھ تائالا، يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون. بۇلار ئاللاھ يولىدا ئۇرۇش قىلىدۇ، يا ئۆلتۈرۈلىدۇ ۋە ياكى ئۆلتۈرىدۇ. يەنى يا شېھىت بولىدۇ، يا غازى بولىدۇ. ئەزىز مۇسۇلمانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق ئۆرنەك ئىدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇشۇ سېخىيلىقىنى ئۆگەنگەن ساھابىلەرگە قاراپ بېقىڭلار. ساھابە كىراملار، تابىئىنلار ۋە ئۇنىڭدىن كېيىنلەر ئۆزىنىڭ بارچە مېلى، جېنى، ۋاقتى، ھەر نەرسىنى ئاللاھنىڭ دىنى ئۈچۈن بېغىشلىغانلىقى ئۈچۈن يېرىم ئەسىردە ئىسلام ئوتتۇرا شەرقتىكى نۇرغۇن دۆلەتلەردىن ئاقلاپ، ياۋروپا، ئافرىقىغىچە كېڭەيمىدىمۇ؟ ئەمما بىز بۈگۈن نە ئۆيىمىزگە، نە خوتۇنىمىزغا، نە بالىمىزغا، نە پۇلىمىزغا، نە ئۆزىمىزگىمۇ ئىگە بولالمىغان ھالەتتە ھەممە نەرسىنى تاشلاپ، مۇساپىر، مۇھاجىر، غېرىب، يابانچى بولاپ ياشاۋاتىمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق سېخىي ئىدى. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز مۇسۇلمانلار، بىز بۇ سېخىيلىقنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆگىنىشىمىز لازىم. روزا رامىزاننىڭ روھى بۇ. شۇڭا روزا رامىزاندا ئاجايىپ دوستلار بىر-بىرىنى ئىپتار قىلدۇرۇشلار بولاپ كېتىدۇ. دائىم ئاجىز، يوقسۇل، كەمبەغەل ھەر تۈرلۈك ياخشىلىق يوللارغا مەبلەغلەر كېلىپ تۇرۇۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ بۇ رامىزاننىڭ روھى ئۈچۈن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق سېخىي ئىدى. بىز مۇشۇ روھ بىلەن رامىزاننى تۇتقاندا، رامىزان ئۆتكەزگەن چاغدا، ئانىڭدىن كېيىن قانداق قىلغان بولىمىز؟ ھەقىقىي پەيغەمبەرگە ئەگەشكەن، ھەقىقىي رامىزاننى تۇتقان بولىمىز. بەشىنچىسى، ئەزىز مۇسۇلمانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇجاھىد ئىدى. دائىم پەيغەمبەر ئەلەيھىسسالام سەللىنى كىيىپ، يەكتەكنى كىيىپ، مىنبەرنىڭ ئالدىدا تۇرغان زات ئەمەس. دائىم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەخلاق ئۆرنىكى بولۇپ، ما ئىنەككە ئۇرسا، ما ئىنەكنى تەقلەپ بەرگەن زات ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىچنى، ياچاقنى، نەيزىنى ئېلىپ، ئەسكىرىي كىيىمنى كىيىپ ماڭغان قوماندان ئىدى. يەنى ئۆلتەرگەن زات ئىدى. پەيغەمبەر ئۆلتەرگەن، ئۆلتۈرەلىگەن، ئاتالىغان، چاپالىغان زات ئىدى. مۇسۇلمان بۇ سۈپەتنىمۇ ئۆزىدە ھازىرلاش لازىم. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئويلاپ بېقىڭلار، مەككە مۇكەررەمىدە بىر دەۋەتچى بولغان بولسا، مەككە مۇكەررەمىدە ئىنسانلارغا يۇمشاق، يۇمشاق، يۇمشاق يول بىلەن ھەقنى، باتىلنى تونۇتقان بولسا، مەدىنىگە بارغان كۈندىن باشلاپ قورالنى ئاسقان ئىدى. مەدىنىگە بارغاندىن باشلاپ پەيغەمبىرىمنىڭ دەۋەتچى يۈزىدىن سىياسەتچى يۈزى، قوماندانلىق يۈزى، دۆلەت باشقۇرغۇچىلىق يۈزى، مۇجاھىد يۈزى، ما يۈزى ئوتتۇرىغا چىققان ئىدى. بىز دائىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، ئەگەر بىز ھەمىشە قۇرئان ئوقۇيدىغان، ھەمىشە كېچىلىكتە ناماز ئوقۇيدىغان، ھەمىشە يىغلاپ دۇئا قىلىدىغان، ھەمىشە مۇنداق ئەخلاق ئۈلگىسى ئىدى دەپ ياد ئېتىپ قاپ قالساق، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تونۇمىغان بولىمىز، ئەزىز مۇسۇلمانلار. مۇسۇلمان ناماز ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ، مۇسۇلمان زاكات بېرىدۇ. ئەمما مۇسۇلمان يەنە دەيلى، ئۇ بىر مۇجاھىد ئۇ. ئۇ ئاللانىڭ دىنىنى قوغدىغىلى، ئۆزىنىڭ ھەق ھوقۇقىنى قوغدىغىلى. ئەزىز مۇسۇلمانلار، مانا مۇشۇ يەردە ئولتۇرغان ھەر بىر مۇسۇلمانغا قارىساق، بىزنىڭ ئۇ قەدەر ھەقلىرىمىز تارتىۋېلىندىكى، ياشاش ھەقلىرىمىز، كىيىش ھەقلىرىمىز، سۆزلەش ھەقلىرىمىز، بارچە ئاللا بەرگەن ھەقلىرىمىز تارتىۋېلىندى. شۇ ھەق بىلەن ياشىيالمىغانلىقىمىز ئۈچۈن قاچالىغانلىقىمىز قاچتۇق، قاچالمىغىنىمىزچۇ؟ ئاشۇ ھەقنى تەلەپ، ئاشۇ ھەقنىڭ ئەھلىمەن دېگەنلىك ئۈچۈن نەدە بولۇۋاتىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ روھتىمۇ مۇشۇنداق زات ئىدى. يەنى رەسۇلۇللا ئەلەيھىسسالام بەدر غازىتى بولسۇن، مەككە پەتھى غازىتى بولسۇن، كۆپ غازاتلارنى رامىزاندا قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەدىنى روزا تۇتقان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ روھى ئاللا ئۈچۈن ئاتلانغان ئىدى. بىز مۇشۇنداق بىر ئۈممەتنىڭ ئەگەشكۈچىلىرىمىز. ئەزىز مۇسۇلمانلار، مانا بۈگۈنكى كۈندە بىز قاراپ بېقىڭلار، كۆپلىگەن سۈپەتلەرنى قانداق قىلىۋاتىمىز؟ يوق قىلىۋاتىمىز. مۇسۇلماندا تېپىلىشقا تېگىشلىك سۈپەتلەرنى يوق قىلىۋاتىمىز. پەيغەمبەردە بولغان، ئەمما بىزدە يوقىلىۋاتقان سۈپەتلەر سەۋەبلىك بىز خار بولۇۋاتىمىز. ئەسلىدە ئىسلام ئېزىزلىق دىنى. پەيغەمبەرنىڭ يولى ئىززەت يولى. مۇسۇلمان خارلىققا كۆنەش ھارام مۇسۇلمانغا نىسبەتەن. خارلىققا كۆنەش مۇسۇلماننىڭ مۇسۇلمانلىقىغا نىسبەتەن لايىق بولمىغان بىر ئىش. ئەمما بۈگۈن خارلىقنى راھەت، خارلىقنى ھۇزۇر، خارلىقنى بەخت دەپ ھېس قىلىدىغان يەرگە كەپ قالدۇق. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز مۇسۇلمانلار، بىز يوقاتقانلىرىمىزنى بىر-بىرلەپ ئىزدىگىلى تۇرساق، قۇرئانى كەرىمگە قاراپ مۇسۇلمانلارنىڭ سۈپىتىنى، قۇرئانى كەرىمگە قاراپ مۇسۇلمانلارنىڭ ئىشىنى، قۇرئانى كەرىمگە قاراپ مۇسۇلمانلارنىڭ ئىبادىتىنى ئۆزىمىزگە شۇنداق تەڭلىگىلى تۇرساق، بىز مۇسۇلمانلىق سۈپەتتىمۇ ناھايىتى ئارقىدا قالغان بىر ئادەمدىن بولاپ قالىمىز، ئەزىز مۇسۇلمانلار. شۇڭا ھەزرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دائىم مۇشۇ سۈپەت بىلەن ئەسلەيلى. رەسۇلۇللا ئەلەيھىسسالام مۇجاھىد ئىدى. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بۈگۈن مۇشۇ يەردە بولغان بولسا، قورالنى ئېسىپ، ئەسكىرىي كىيىمنى كىيىپ، مۇشۇنداق سۆزلىگەن بولسا، قالاپ تۇرۇپ كېتەردۇق رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ سۈپەت بىلەن بۇ ئىسلامنى ئەزىز قىلمىدىمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ سۈپەت بىلەن مەككىنى قايتۇرۇپ ئالمىدىمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغلاپ چىقارغانلىرىدىن ئۆزىنىڭ قىساسىنى ئالمىدىمۇ؟ ئەزىز مۇسۇلمانلار، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق سۈپەت بىلەن سۈپەتلەنگەن بولسا، رەسۇلۇللا ئەلەيھىسسالام قانداق ياشىغان بولسا، رەسۇلۇللا ئەلەيھىسسالام قانداق ئىش قىلغان بولسا، بىز شۇ ئىشقا قايتماي نە جەننەت، نە دۇنيادا ئىززەت يوق. بۇ بىزنىڭ ئالدىمىزدىكى يولنىڭ تەلىپى ۋە تەقەززاسى بۇ. ياكى بولمايدۇ، ئۆتمەس جاپۇنغا ئوخشاش يانچۇقلىرىمىزنى بىر مۇنچە پۇلغا ھېچ يەرگە ئاپىرىپ ئۆتكۈزەلمىگەندەك، مانا مۇشۇنداق جا ئىسلامنى كۆتۈرۈپ، جا مۇسۇلماندارچىلىق بىلەن ياشايمىز. ئاللاھنىڭ ئالدىغا بارغان چاغدا بۇنىڭ ھېسابىنى بېرەلمەي پۇشمان قىلىشىمىز مۇمكىن. يەتتىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى تەقۋا، ئۆزى مەسئۇلىيەتچان، ئەمما ئائىلىسى بىلەن ئىشى يوق، مۇنداق زات ئەمەستى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى بولۇپ، مەن ئائىلەمدىن سوئال قىلىنىپمۇ دەيدىغان زات ئىدى. شۇنىڭ ئۈچۈن رامىزان، بولۇپمۇ رامىزاننىڭ ئاخىرقى ئونلىرىدا ئۆزىنىڭ كىيىمىنى ئوبدان چىڭ ئېتىپ، يوتقاندىن يىراق تۇرۇپ، ئائىلىسىنىمۇ ئويغىتاتتى. ئاتايىتەن بېرىپ ئۆزى ئويغىتاتتى. قوپاڭ ناماز ئوقۇيلى، قوپاڭ دۇئا قىلىلى دەپ ئويغىتاتتى. مۇسۇلمانلار، ئەمدى ئويغاتساق بوپتۇ دەپ ئۇرۇپ، سۇلىنى چېچىپ ئۇلىغا، ئۇرۇشۇپ قىلماستىن، گۈزەل نەسىھەت قىلىپ، ئاياللىرىمىزنىمۇ، بالىلىرىمىزنىمۇ مانا بۇ جاينامازغا ئەكېلىشىمىز لازىم. دۇئا قىلغان يەرگە ئاچىقىشىمىز لازىم. ئەزىز مۇسۇلمانلار، مۇسۇلمان ئەڭ ئالدىدا مەسئۇلىيەتچان كىشىدۇر. مەسئۇلىيەتچان دېگەن نېمە دېسە، ئۆزى مەسئۇل بولغان، خوتۇنۇم دەپ ئالغان، بالام دەپ باققان، مېنىڭ دەپ ئىگە بولغان نەرسىگە ئىگە بولىدىغان كىشى. ئۆزەڭگە، پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسى بار، ئۆزەڭگە نېمىنى ياخشى كۆرسەڭ، قېرىندىشىڭغا شۇنى ياخشى كۆرمىسەڭ مۇئمىن ئەمەس دەپ. ئۇنداقتا سەن تەقۋا، ئايالىڭچۇ، بالاڭچۇ، سەن ئىبادەت بىلەن ئايال بالىلىرىڭچۇ؟ بۇنىڭغا ئىگە بولۇش لازىم. قۇرئانى كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ قۇ ئەنفۇسەكۇم، ئەي مۇئمىنلار، ئۆزەڭلارنى ۋە ئائىلەڭلارنى ئوتتىن ساقلاپ قېلىڭلار. ئەزىز مۇسۇلمانلار، شەرقىي تۈركىستاندىكى 30 مىليوندىن ئارتۇق مۇسۇلمان بىزنىڭ ئەھلىمىز. 30 مىليوندىن ئارتۇق مۇسۇلمان بىزنىڭ ئائىلىمىز. ئەنە شۇ ئائىلىمىزگە ئىگە چىقىش، ئاشۇ ئائىلىمىزنى قوغداش، ئاشۇ ئائىلىمىزنىڭ غېمىنى يېيىش، ئاشۇ ئائىلىمىز ئۈچۈن ھەر زامان دەردلىنىش بىزنىڭ ئۈستىمىزدىكى ئىمانىي مەسئۇلىيەت، ئىنسانىي بۇرچ. چۈنكى ھېچكىم ئۆزىنىڭ ئائىلىسىنى تاشلىمايدۇ. ئىللا تاشلايدىكەن ۋاپاسىز، تاشلايدىكەن يۈزسىز، تاشلايدىكەن ئۇنىڭ نامى نېمە بولىدۇ؟ شەخسىيەتچى بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق شەخسىيەتچى زات ئەمەس ئىدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئايال بالىلىرىنىمۇ بىللە ئويغىتىپتۇ. مانا بىز بۇ رامىزاننى ئاشۇ ئايال بالىلىرىمىز بىلەن بىللە جاينامازغا ئەكەپ تۇرۇپ، دۇئا قىلىپ تۇرۇپ، بىزنىڭ دەردىمىزنى، دەرمانىمىزنى ئايال بالىلىرىمىزمۇ بىلىشى لازىم. تۈگىگىلى قاپتۇ، سەبرى قىلىڭلار. سەككىزىنچىسى ئەڭ ئاخىرسىدا، ئەزىز مۇسۇلمانلار، ئېتىكاپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلىسىلەر ئېتىكاپ قىلدى. ئېتىكاپ دېگەن نېمە؟ 12 ئاي، 360 كۈن ئىشىكتىن دۇنيا، دۇنيا دەپ چىقىپ، قېتىپ كەتكەن يۈرەكنى، كېلىشىپ كەتكەن قەلبنى تامامەن دۇنيادىن تاشلاپ، ئاللاھنىڭ ئالدىغا ئۈزۈلۈش دېمەك. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا دائىم ئاينىڭ بېشىدا، ئوتتۇرىسىدا، ئاخىرسىدا ئېتىكاپ قىپتى. ئەمما دۇنيادىن كېتەر ۋاقتىدا 20 كۈن ئېتىكاپ قىلغان دەيدۇ. ئاخىرقى 10 ۋە ئوتتۇرىدىكى 10نى 20 كۈن ئېتىكاپ قىلغان. ئەڭ ئاخىرسى كېتەر چاغدا. مۇسۇلماننىڭ بەزى ۋاقىتلاردا ھەممە نەرسىنى تاشلىۋېتىپ، تېلېفونلىرىنى ئۆچۈرۈۋېتىپ، چىراغلىرىنى ئۆچۈرۈۋېتىپ، يالغۇز ئولتۇرۇپ، ئۆزىدىن ھېساب ئېلىپ، مەن كىم؟ مەن نېمە؟ مەن قانداق ھالەتتە ھازىر؟ قانداق بولۇۋاتىمەن؟ ئۈستۈمدە نېمە مەسئۇلىيەتلىرىم بار؟ قانداق ياشاۋاتىمەن دېگەن بۇ نەرسىنى سوراش ئەڭ مۇھىم ئىبادەت بۇ. قاراڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر زامان كېچىنىڭ ئاخىرقى سائەتلىرىدە قوپاپ ئولتۇرۇپ، «إن في خلق السماوات والأرض» دېگەن مۇشۇ ئايەتنى ئوقۇپ ئويلىنىپتۇ. ئەزىز مۇسۇلمانلار، بىز بىلەن ھايۋان ئوتتۇرىسىدىكى پەرق ئويلانغانلىقتا. ئىنسان ئويلانسا ئۆزىنى تونۇيدۇ. ئىنسان ئويلانسا ئۆزىنى تاپىدۇ. ئاشۇنداق بىر سائەتلەردە ئۆزىنى. ئەمدى بىز مۇمكىن بولسا بىر كۈن، ھەتتا ئەڭ ئازىندىن 1 سائەت بولسىمۇ، مانا بۇ ئېتىكاپ بىر ئىبادىتىگە كىرىپ، ھەممە نەرسىنى تاشلىۋېتىپ، مەن كۆزۈمنى يۇمغان سائەتتىن كېيىن دۇنيا توختاپ قالامدۇ؟ ياق. ئايالىم، ئانام، دادام، بالام، خىزمەتچىم، دوكۇنام، ھەممە نەرسە تاقالسا، تاقالسا بىر كۈن تاقىلىدۇ. يىغلىسا، يىغلىسا بىر كۈن يىغلايدۇ، ئىككىنچى كۈنى يەنە ئۆز يولىدا مېڭىۋېرىدۇ. قاراپ باقىڭلار، دۇنيادا بىر ئادەمنىڭ ئۆلگەنلىكى بىلەن دۇنيا توختاپ قالمىدى يا. مېڭىۋېرىدۇ. ئەمما بىزنىڭ ئىشىمىز توختاپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنداق بىر ۋاقىتتا مۇسۇلمان ئاللاھقا تېخىمۇ يېقىنلىشىش لازىم. ئەزىز مۇسۇلمانلار، بىز ئاللاھقا يېقىنلاشماي تۇرۇپ، ئۆزىمىزدە قۇرئان روھىنى يېتىلدۈرمەي تۇرۇپ، ئاللا قۇرئانى كەرىمدە مۇسۇلماننىڭ سۈپەتلىرىنى ھەممىنى بايان قىلىپ بەرگىلىك. مۇشۇ سۈپەتلەر بىلەن سۈپەتلەنمەي تۇرۇپ، نە دۇنيادا نىجاتلىق، نە ئاخىرەتتە ھېسابنىڭ ئاسان بولۇشى يوق. شۇنىڭ ئۈچۈن ئەزىز مۇسۇلمانلار، ئاللا رازى بولسۇن، ھەممىمىز ناماز ئوقۇيمىز، ھەممىمىز روزا تۇتىمىز. ئېتىقادتا، ئىبادەتتە، شۇنداقلا ئىبادەتنىڭ ھەر تۈرلۈكىدە مۇكەممەل مۇسۇلمان بولايلى. ئاخىرسى، تاۋازۇنۇھۇ فىل ئىبادە. پەيغەمبىرىمنىڭ مۇشۇ ئىبادەتتە نورمال بولۇشى، يەنى دەڭگە، تۈركچە دەپ قويدى، دەڭگە ساقلىشى. ئەمدى رامىزان كەلگەندە كېچىسى ئۇخلىماي، كۈندۈزى پېشىمگە ئۇخلايدىغان، رامىزان كەلگەندە تا كېچىسى ئۇخلىمىدىم دەپ كۈندۈزى تامامەن قانداق قىلىدۇ؟ ئۇخلاپ، رامىزاننى بىر ئايلىق ئىبادەت ۋاقتى قىلىپ، قالدى چاغدا ھەممىنى ئۇنتۇپ قالىدىغان. يا، ئىسلام بۇ ئەمەس. لا رەھبانىيەتە فىل ئىسلام. ئىسلامدا راھىبلىق يوق. ئىسلام باشقىغا تەسلىم بولمايدىغان روھنى ئەمەلىي ھەرىكەت بىلەن ئىپادىلەيدىغان ئىبادەت. مائەلەسەف، بۈگۈن ئاللاھتىن باشقىغا باش ئەگمەيدىغان، پەقەت ئاللاھ بىلەن بويسۇنىدىغان مۇسۇلمان، ئاللاھتىن باشقا بارچە نەرسىگە بويسۇنىدىغان، بارچە نەرسىنىڭ ئارىسىدا ئېزىلىدىغان بىر مۇسۇلمانغا ئايلىنىۋاتىمىز. كىمدۇر بىرلىرى شەھۋەت، كىمدۇر بىرلىرى مەنپەئەت، كىمدۇر بىرلىرى خۇمار، كىمدۇر بىرلىرى ھاۋايى ھەۋەس، كىمدۇر بىرلىرى باتىل تۈزۈم، كىمدۇر بىرلىرى زالىم تاغۇتنىڭ ئاستىدا ئېزىلىپ، ئىسلام ناھايىتى بىزگە بىر نىدا قىلماقتا. نېمە دەپ؟ مەن نەدە دەپ، ئەزىز مۇسۇلمانلار. مەن نەدە دەپ. شۇنىڭ ئۈچۈن بارچە مۇسۇلمانلار، ئۇلۇغ رامىزان ئاي، ھېساب ئالىدىغان ئاي. ئۆزىمىزدىن ھېساب ئالايلى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق ئىبادەتتە نورمال، يەنى ھەممىنى ساقلاپ قالغاچقا، بايا ئالدىدا دېگەن بارچە ئىبادەتلىرىنى قىلغاچ، يەنە رەسۇلۇللا كۈندىلىك ئىشلىرىنى دائىم ئەپ ماڭاتتى. ھەر ئىشى پەيغەمبىرىمنىڭ مېڭىپ تۇرۇپتۇ. مانى قىلىمەن دەپ ئانى قويمايتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ راھەت دەپ باقمىغان. قاراپ بېقىڭلار، بىز ھەپتىنىڭ بىر كۈنىسىنى ئاران كەلتۈرۈپ بېقىمىز، دەم ئېلىش كۈنى. ئىسلامغا قاراپ بېقىڭلار. ئىسلامدا دەم ئېلىش كۈنى بارمۇ؟ پەيغەمبىرىم دەم ئېلىش كۈنى قىلغانمۇ؟ دەم ئېلىش ئېيى، دەم ئېلىش كۈنى، ئۇخلايدىغان ۋاقىت دەپ بىر نەرسە بارمىدى؟ يوقتى. ئەمما جۈمە كۈنى بايرام كۈنى. بايرام كۈنى دېگەن ئۇلۇغ بىر ئىبادەتكە تامامەن تەييارلىق قىلىدىغان كۈن ئەسلىدۇر. ئارام ئالىدىغان كۈن ئەمەستۇر. لېكىن ئەپسۇس، ئەزىز مۇسۇلمانلار، بىز ئىسلامدا يوق كۆپ نەرسىلەرنى ئۆزىمىزگە ئۆزلەشتۈرۈۋېلىپ، ئىسلامدا بار جىق نەرسىلەرنى ئۇنتۇپ كەتكەن بولغاچقا، ھالىمىز بۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللاھتىن شىكايىتىمىز يوق، ئۆزىمىزدىن ھېساب ئالايلى. ئاللا لايىق بولغان ھەر كىمنى، ھەر كىشىنى لايىق بولغان نەرسىگە يەتكۈزىدۇ. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. ئاللا بىر مىللەتتىكى نە ئىللەت، نە سىھھەت، يەنى ياخشىلىق بولسۇن، ئۇنى ئۆزگەرتىۋەتمەيدۇ. تاكى مىللەت ئۆزىنى ئۆزگەرتكەنگە قەدەر. ئەزىز مۇسۇلمانلار، بىز دەۋلەتكە لايىق بولغاندا دەۋلەت ئاللاغا ئاسان. ئەنە بەرمىدىمۇ؟ دۇنيادا ئەڭ، ئەڭ كۈچلۈك دېگەن ئامېرىكا ۋە ئۇنىڭ تامامى ئىتتىپاقداشلىرى ئافغانىستانغا بېرىپ، بىپاي ئايىغى بار، بىپاي ئايىغى يوق يۇتقان 20 يىل ئىزچىل ئاللاھ يولىدا بىز ئاللاھقا باش قويدۇق. ئاللاھقا باش ئەگدۇق، ئۇندىن باشقا ھېچبىر كۈچكە باش ئەگمەيمىز دېگەن بۇ يولدا مېڭىپتۇ. ئاللاھ تائالا بەردى. يەنە باشقىلارغىمۇ بەردى. بىزمۇ ئەنە شۇنداق روھنى ئۆزىمىزدە ھازىرلىغان چاغدا مۇتلەق بېرىدۇ، ئەزىز مۇسۇلمانلار. شۇڭا بىز نېمە ئۈچۈن نۇسرەت كەلمىدى؟ نېمە ئۈچۈن بىز ۋەتەنگە قايتالمايمىز؟ شۇڭا خارلىقنى قوبۇل قىلىشقا تىرىشمايلى. خارلىقنى قوبۇل قىلىشقا يۈزلەنمەيلى. ما دۇنيادا خارلىققا رازى بولغان مۇسۇلماننى ئاللا سەن رازى بولاپسىكەن دېمەيدۇ، قىيامەت كۈنى ئاشۇ خارلىققا رازى بولغانلىقى ئۈچۈن جازالايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزاندا قىلغان ئىبادەتلەرنى قىلغىلى نېسىپ قىلسۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكى روھنى ئاللا تائالا بىزگە شۇ پېتى كۆچكىلى نېسىپ قىلسۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ ھەقىقىي رەھبىرىمىز، يېتەكچىمىز، يولباشچىمىز قىلسۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋلى، پېئلى، سۈننەتلىرىگە تولۇق ئەگەشكىلى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.